ماني وارو لوهه پلاسٽڪ وارو. اڙي تون ريڙهو چلائيندين بابا اهو رڪشو چلائيندين. اي چاچا بس رڪشو کپائي ڇڏيوسين هاڻ ريڙهو ورتو آ پيٽرول ڏس ڪيڏو مهانگو ٿي ويو آ. ته پوء. پوء هاڻي ڏسي پيو ته ريڙهو پيو هلايان پوء ڇا ڪيان اها تبديلي آئي آ پر عمران خان جي تبديلي آ. چلو ماشاء الله پوء هاڻي ڇا ڇا ٿيندو هاڻي. ها بس پوء ڏسي پيو جيڪو ٺهي پيو ريڙهو پيو هلايان. بس هاڻي ريڙهو هلائيندين. پوء هاڻي ڇا ڪيان هاڻي ماني اٿئي سڪي ماني اٿئي تو وٽ. سڪل ماني ڪانهي ها اڄ ته ڪانهي هاڻي. سڀاڻي پوء. ها سڀاڻي ها. ها سڀاڻي. ها. چاچا وٺندا ڇا ڇا آهيو؟ سڪل ماني، لوهه ۽ پلاسٽڪ ولاسٽڪ سڀ وٺندا آهيون. اڇا معنيٰ هي سامان کڻي ويندا آهيو کپائيندا آهيو. جي جي. ڪچري مان ملندا هوندا ڪچرو بچرو. نه ڪچرو ته ماڻهو کڻي ايندا آهن وٺندا آهيون اسان پئسن سان اڇا. اسان ميڙينداسين پوء ٽيم ڪٿي بچندو. ها. پوء آهيون مڙئي ميڙيون پيا اهو ٻڌئي نه. صحيح آ سٺي ڳالهه آ زبردست. ماني آ 30 رپيا ڪلو. 30 رپيا لوهه آ ڪلو. 80 رپيا ڪلو. ها. روزي ڪيون ٿا رڪشو کپائي ڇڏيوسين هاڻي.